من انتہائی معزز واجہ صدیق زامرانی صاحب ءَ را دستبندی کنیں کہ بیت وتی تقریر ءَ بکن، گوں شمئے چاپاں۔ جناب صدر مجلس، منی سینئریں وکیل، صحافی حضرات، نوجوان وکلا اور اے ہال ءِ نندوکیں تمامیں شریدار و حصہ داروکیں سنگتاں، السلام علیکم۔ چوش کہ شما سرپد ات، ایجنڈا سیب، ایجنڈا ءِ سرا انت مئے اے تقریب، بلے من یک ایجنڈا ءِ سرا گپ جناں کہ وکیل ءِ ہما ذمہ داری کہ ہستاں اے سوسائٹی ءِ توکا یا اے ملک ءِ توکا، وقتے کہ ما بگوشیں ما اشاں فالو کنیں ہما کہ مئے فرض انت، تو آ دا اے ریاست ءِ توکا یا اے ملک ءِ توکا مشکلات باز کیت انت۔ ادا تو حقیں گپا جنے، چاہے آ وکیلے بی شر، استادے بی شر، صحافی بی شر، یا ڈاکٹر و کجام بھی طبقہ ءِ تعلق داری، آئی ءِ واسطہ ادا مشکلات کاینت انت۔ بلے مئے وکیلانی ذمہ داری صرف اے نہ انت کہ وتی کیسا بزور، وتی فیسا بزور، وتی مقدمہ یا بلڑ، بلکہ آ سوسائٹی ءِ توکا ہما ظلم کہ بوگاں یا آئی ءِ دیما چو کوہا مک بو، ہما مظلوم کہ آ انصاف ءِ طلبگار ایں، آئی ءِ ہم حمایتا بکن و آئی ءِ ہم مقدمہ یا بغیر ترسا، بغیر نف لالچا بلڑ آخر تک۔ گوستگیں روچاں کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ ادا کہ اجلاس بوتگ ءَ، یک سیمینارے بوتگ ءَ، ظاہر ایں ہر سوسائٹی ءِ ہر فرد ءَ اے زانگ لوٹیت کہ مئے قانونی، مئے شہری حقوق، مئے آئینی حقوق چی انت؟ آ تو گڑا وکیل ءَ جست کن، پرچا کہ ہر کت و شت و لا کالج و قانونی اسکولاں وت و نہ کن۔ آ کیت مشورہ اور وتی مقدماتانی واسطہ، آگاہی ءِ واسطہ قانونی ءَ آ وکیل ءِ کرا کیت۔ تو ما ہمے سرپد باں کہ اے بلاہیں ریلی ءِ توکا کہ مئے چار سینئر وکیل کہ آہاں لوٹتگ ات اور مئے ایدگہ وکیل کہ آ ہر وقت ءَ ظلم ءِ خلاف ءَ اوشتاتگ انت و آہاں سبق داتا و آہاں قانونی پیشروی و پیروی و رہنمائی کتگ۔ تو اے یک سازشی ءِ تحت ءَ کہ بلکیں ما اے وکیلان ءَ FIR کنیں، بلکیں اے وتی ہما کہ فرض ہستیں، ہما کہ اخلاقی فرض یا کہ ہما کہ آئی ءِ پروفیشن ءِ یک فرض ءِ حصہ ءِ، بلکیں چہ آئی ءَ دستبردار باں، اے آہانی بول انت۔ پرچا کہ بلوچستان ءِ وکیلاں نہ صرف اے وڑیں FIR، بلکہ 8 اگست 2016 ءَ چہ مستریں واقعہ تو کت نہ کنے۔ آ کہ وقتی فیس کتا، مئے بلائیں لیڈرشپ ءَ برتگش، شہیدش کتا، انگا آ حق ءِ گپا چہ پشتا نہ بنت اور آ انگا نہ بنت۔ لہذا وقت کم ایں، سینئریں سنگت نشتگاں، ما چمیدا چہ وائنڈ اپ کناں۔ یک برے پدا شمئے درستانی شکریہ۔ مہربانی۔